حضرت عمر فاروق رضی اللہ عنہ پا منبر دا پاسا ناستے او لخکر لگلے دے دا میاشت پا مزل دا میاشتو پا مزل لرے لخکر لگلے دے او پا دے منبر ناستے و آواز کئی یا ساریتو ساریہ دا غی لخکر مشر جرنیل دے کمانڈر ان چیف او دیوتا آواز کئی یا ساریتو اے ساریہ الجبل الجبل غر تا متوجہ شا غر نو یریگا الشاب چه کم خلق ناس تے اغیوی دا پا عمر سا جگا دے ساریہ تا آواز کئی او ساریہ خود میاشتو پا مزل لرے دے دماغو کے فرق راگے کسا چل دے وہ چاہتا پوست نشو پولے دا حضرت عمر حیبت دیر زیادو نو دا عمر یو حیبتو سیب چگے والا اے ساریہ الجبل الجبل خلقو بھی تپوست شو کولے عمر غصہ نشی آغا لخکر چے کل راغے دیر مودا پس نو دا جخکر جرنیلو ساریہ آغا نا خلقو تپوسو کو یروی پا پلان کیر و صحابہ و غروز ٹیم نوٹ کرے تا تا سناشنا خسنو پیخ شوے وی ولی نا وی سو وی دشمن سر لگیوم پا جنگو دشمن مخ کے دے زور پسیم دشمن را سر چل کڑیو دوکے کڑیو اگی نیم منگ سر مخ پا مخو نیم دا غر نشاتو منگیزان سر مخا مخ کڑیو او داغوی مقصد دو چه دا شا دا غر دا لخکر براکوس شی نو پا مسلمانانو با حملو کی نو منگ بیر دی طرف نکو اگوی دا اگی طرف نمیس کے بے ختم کو منگ تا دا شا دا غر دا لخکر پتا نوا دیکھے میں یو آواز ووریدو یا ساریتو الجبل الجبل ساریہ دے غر نو یریگا غر تا متوجہ شا ویچے آواز میں ووریدوی ما ویچے واللہ انہو لصوت عمر قسم پا خدا چے دا خدا عمر آواز دے چه غر تمیو قتل دشمن دا غر نران روان دے او شکر چه عمر آواز را زر میں لخکر نیم کو نیم میں غر والا طرف تکو نیم دے بل طرف تا دشمن لمو شکست ورکو عمر ناس پا مدینہ کے دے دا میاشت پا مزل لخکر وینے ہم آواز ور رسی آواز کئی اللہ وی ترسی کشف دا پیغمبر تم کی گی معجزہی او دا یو نیک انسان تم کی گی کرامتی